میݙے سوہݨے نبی سئیں دے رنڳے ہوئے، جئیں حضور سئیں دی نعت پڑھیے یا حضور سئیں دی نعت سݨیے، جئیں حضور دی تعریف کیتی ہے، سوہݨے نبی سئیں اوکوں دعائیں ݙتے۔ میݙے آقا کریم دے رنڳے ہوئے، اوہ حضرت حسان فرمیندن، وو یار توں ہئیں نبی دے دیوانے ہیوے، لیکن میں ہک حضور دا عاشق ݙٹھم، جیڑھا مدنی دا دیوانہ ہا، حضور دے حسن دا آکھو پروانہ ہا۔ تھک پئے ہو تاں سݨا بس کروں، نہ تاں سبحان اللہ ٹھر تے چا کرو۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنڳے ہوئے، آپ فرمینے ہک جنگ تے حضور دے رلے ہم، آقا کریم دی چھاں دے تلے ہم۔ میݙے آقا کریم فرمائے، حسان! میں آکھیم، جی تھی ونڄاں قربان۔ فرمائنے، جنگ مک ڳئی ہے، اساں ایں راہ نال مدینے پئے امدوں، توں ایں راہ نال مدینے تشریف لئی آ، حاضری میں محمد دے مدینے فرمائی آ۔ آکھے، میں آکھیم، دل تاں کریندے عربی دے نال ہوواں، لیکن مدنی نکھیڑے پئی ویندے، کلہا میکوں چلئی ویندے۔ اچھا کوئی ڳالھ نہیں، ایں کلہے ٹورݨ اچ کوئی راز ہوسے، تھیوݨا کہیں سرفراز ہوسے۔ وما ینطق عن الہوی، ان ہو الا وحی یوحی۔ آپے تاں مدنی الیندا کائنی، جے تاݨی آرڈر میݙا رب ݙیندا کائنی۔ اچھا کلہا ٹر پواں، محبوب دا آکھیا جو منݨا اے۔ فرمائنے کلہا ٹریے، ہݨ ٹردا ہی ویندے، دل کوں ویندا آکھیندے۔ اوئے حضرت حسان، ہوویں نبی دا نعت خواں، چپ کر تے ونڄے چھکدی نی، مٹھے محمد دیاں نعتاں نہ ویندا پڑھاں۔ میں اکھیندا رہنداں، اوئے ہوووں نبی دے دیوانے، توݨے ابا دیاں راہویں، بھاویں جو کاروبار فرماویں، زبان کوں چپ نہ کرا، مٹھے محمد تے درود ودا پڑھ۔ خدا دی قسم، جݙاں آبادی پھردیں، آکھیں یار حضور تے درود پڑھاں، جݙاں تیݙے منہ وچ درودیں دا گجکار ہوسے، غیب کنوں تیݙی آبادی اچ برکت پاوݨ والا خود پروردگار ہوسے۔ آپ فرمائنے، میں آکھیم نبی سئیں دا نعت خواں ہوواں، ایویں چپ کر تے ونڄاں چھکدی نہیں، ہووے تاں مٹھے محمد دیاں نعتاں نہ ویندا پڑھاں۔ فرمائنے، میں ایویں مدنی دی نعت شروع فرمائی ہے، ایویں ذری ذری آواز میݙی پہاڑ دے پروں جو ڳئی ہے، ہک عاشق دی جان تڑپدی تڑپدی میݙے قدمیں وچ آ پئی ہے۔ میں اوکوں چاتم، آکھیم یارا کون ایں؟ آہدے سئیاں میں مسلمان ہاں، مٹھے محمد توں قربان ہاں، ساری حیاتی رہندا جنگل بیابان ہاں، لیکن تیکوں جمعہ تے سݨ آیاں، توں حضرت حسان ایں، میݙے پاک محمد دا نعت خوان ایں۔ یارا منت لئی ونڄ، آیا تاں قسمت نال کھڑیں، میکوں مدنی دی نعت تاں سݨوائی ونڄ۔ او یارو، نعتاں سݨݨ کیتے حضور دے عاشق سکدے ہن۔ تہاں تاں خوش قسمت ہیوے نا، اللہ سئیں تہاݙی سوہݨی قسمت بݨائی ہے۔ ہر سال دیگاں ای پکیندو، نعت خوان ای سݙیندو، حضور دے عالم ای منگویندو، ولا 2، 3 گھنٹے رڄ رڄ تے مٹھے محمد دا ذکر کرویندو۔ خوش قسمت نہ وے سئیں؟ میݙے سوہݨے نبی سئیں دے رنڳے ہوئے، ہݨ او رو تے آہدا کھڑے، سوہݨا قسمت نال آیو، مہربانی جے تھی پوے، میکوں نعت تاں سݨاؤ چا۔ آپ سوچے، فرمائنے تاں میں نکڑی نکڑی آواز بݨائی ایم، ہولی ہولی سُر سݨائی ایم، اے تڑپدا ودا ہا، تے جݙاں میں سُر بݨاوݨی اے، اچی سُر نال جݙاں میں نعت سݨاوݨی اے، عاشق وجد اچ جھمر رچاوݨی اے، مدینے ونڄݨ اچ میکوں دیر ہو جاوݨی اے، ہووے تاں کوئی عذر بݨاواں، ایں کنوں میں جان چھڑاواں۔ فرمائنے، اوئے نبی دا دیوانہ، ڳالھ سݨ وے، اگر ڄلیں پیا مدینے، نہ توں سݨدیں تھک، نہ میں سݨیندیں تھکاں۔ اتھاں سݨدیں، میں سݨا نی سڳدا، ضرور ونڄݨے، میں دیر لا نی سڳدا۔ اچھا جے اگر رکیندا وی ہئیں، نعتاں سݨدا وی ہئیں، ہئی کجھ، ݙے میکوں مٹھے محمد دے ناں دی ویل، ول تیکوں نعت سݨاواں۔ رو تے آہدے میݙا سوہݨا، اتھ تاں نہ میں کنے درہم اے، نہ دینار اے، خالی حب سرکار اے، بندہ کجھ ݙیوݨ کنوں تاں لاچار اے، پر اتنی منت لئی ول، میکوں مدنی دی نعت اچی سر نال سݨائی ول، اوندے عوض اچ میݙیاں ݙو ٻکریاں نال رلائی ول۔ فرمائے نے جئیں ویلے میں نعت سݨائی اے، جوڑی ٻکری دی اوں میݙے نال رلائی اے، جݙاں میں کنڈ ولائی اے، وت عاشق دی دھاڑ آئی اے۔ میں آکھیا وے کیوں کھڑا روندی؟ آہدے سوہݨا، نرخ تاں آپے لئی ویندی، ادھورا کیوں کھڑائی ویندی؟ سئیں اتنی منت لئی ول، میکوں مدنی سئیں دی ٻئی نعت سݨائی ول، سئیں میݙیاں ݙو ٻکریاں ٻیاں نال رلائی ول۔ آیا تاں قسمت نال کھڑی، کجھ تاں میݙا رڄ کرائی ول۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، سرکار کی آمد۔ نبی سوہݨے دے رنگے ہوئے۔ فرمائے نے اوں آکھیا، یار ݙو ٻکریاں ٻیاں ݙے سئیں، میکوں حضور دی نعت ٻئی تاں سݨائی ونڄ۔ فرمائے نے میں سݨیندا ریہم، او دل تے گھر لٹویندا ریہا، نوبت اتھ آئی اے، باقی عاشق دے ہتھ وچ ݙانگ بچ ڳئی اے۔ جݙاں چھانگ ٻکری دی میں ولائی اے، فرمائے نے ول اوندی کوک میݙے کنیں پئی اے۔ میں آکھے ہݨ ایکوں ہوش آئی اے، او جوئے کھیݙݨ آلا، عشق لاوݨ آلا، انہیں کوں ہوں ویلے خبر پوندی اے جݙاں مݙی مک ونڄے۔ فرمائے نے ہݨ اے ٻکریاں تاں ݙتی کھڑے، کجھ ہوسنس پلاوی دیاں، کجھ ہوسنس آپݨیاں۔ ہݨ میں کنوں منگسے، اچھا کیا تھی پیا جو منگسے؟ جیندیاں نعتاں پڑھیم چھڑا ہوندا نبی نی، میݙا نبی وی تاں اوہو ہے۔ ایمان نال آکھا، میں آہدا یار میں تاں تقریر اچ زور لئی ٻیٹھاں تے تساں سبحان اللہ نوے کریندے۔ کلہا میݙا محبوب ہے یا آپاں ساریاں دا محبوب ہے؟ یارو کامل فرمیندن، اگر مولوی زور لیندے، پا خون دا ہوندا لڳے تاں چھٹانگ چھٹانگ مجمع والے دی لڳݨی چاہیدی۔ ہک جا تے قبلہ سئیں میں تقریر کرݨ ڳیا تے ہک ایویں سدھا سادہ نوجوان میݙے نال آن ٻیٹھے، آکھے عثمان قادری۔ میں آکھے جی سوہݨا۔ آکھے مجمع کنوں زور دا سبحان اللہ نہ کروائی کر۔ میں آکھے وے کیوں یار؟ آکھے اڳلے ݙیہاڑے جوان زور دا سبحان اللہ کیتی اس تے مچھے نکل۔ ہݨ تساں سݨی تاں نہ ودے ایہا ڳالھ یارو، جے اگر سبحان اللہ آکھو، خدا دی قسم، سبحان اللہ تیݙے آکھݨ نال اللہ تیݙیاں بیماریاں دور کر ݙیسے، پریشانیاں دور کر ݙیسے، ݙکھ دور کر ݙیسے، سکھ ہی سکھ ݙیسے۔ ہݨ حضرت حسان فرمیندن، میں آکھیم اچھا، میں کنوں منگسے وی سہی تاں کیا تھی پیا؟ جیندیاں نعتاں پڑھیم کلہا ہوندا محبوب نہیں، میݙا محبوب ہی تاں اوہو ہے۔ او جیڑھے ویلے میراثݨ گھوٹ دے سہرے اکھیندی اے، او تاں لکھ لکھ موکھے اڳڑیندی اے۔ جݙاں اماں تے بھیݨ گھوٹ دے سہرے اکھیندی اے، ول چوکھیاں فیساں اڳڑیندی اے۔ فرمینے آ وے یارا، نہ رو توں، میں نمھی ویندا، کجھ ٻکریاں ہوسنی اپݨیاں، کجھ ہوسنی پرایاں، آ منگ تے میں تیکوں ݙیواں۔ رو تے آہدے سئیاں، ٻکریاں ساریاں میݙیاں ہن، ݙتیم حضور دے ناں تے ول کائنا گھنساں۔ وے روندا کیوں کھڑیں؟ آکھے میں آہدا، جݙاں توں مدینے ویسیں، مدنی کریم دی زیارت توں کائنا چھڑیسیں، انت کوئی ٻکروال ڳولیسیں، میں آہدا اوہو ٻکروال میکوں بݨائی ول، مدنی دی ٻئی نعت میکوں سݨائی ول۔ فرمائنے میں آکھیم یار ݙاڈھی سوہݨی صلاح ݙتی، جیڑھا دھارے اوہو چارے، تیکوں قرار اے ٻکریاں نال، ٻکریاں کوں قرار اے تیݙے نال۔ آ وے مکا تنخواہ، اپݨیاں ٻکریاں آپ چرا۔ آہدے جݙاں تنخواہ دا ناں گھدم، ڈڈھے تے زمین تے پھڑکدا پئے۔ آہدے مفت خرید کرے کوئی ساکوں، رخ ݙکھلائے سڄݨاں دا، روز اجل دا بھردا باندا، ماندا ڈھیر ݙینہاں دا۔ آہدے سئیاں کیہاں تنخواہیں، جݙاں ݙیکھسوں مدنی دیاں نگاہیں، ول کیہاں تنخواہیں۔ سارا ݙینہہ میں کنوں ٻکریاں چرواویں، شام کوں رخ مٹھے محمد دا چا ݙکھاویں، مدنی دی سوہݨی نعت چا سݨاویں۔ سئیں میݙے کیتے لکھ تنخواہ ہک پاسے، شان مصطفیٰ ہک پاسے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، سرکار کی آمد۔ فرمائے نے، جیڑھے ویلے ہݨ دل آلی ڳالھ کیتی ہے، خدا دی قسم دل کنوں جیں ویلے ڳالھ نکلے ݙاڈھا اثر تھیندے۔ فرمائے نے، جیں ویلے ہݨ دل آلی ڳالھ سݨائی اے، میں بھڄ تے بھاکل پائی اے، اڄاں میں وی بھاکل پائی اے۔ ذات مٹھے محمد دی ٹردی تے اتھوں آ ڳئی اے۔ فرمائے نے، اوئے عاشقا، تیں میݙے ناں تے ٻکریاں گھولین، میں محمد تیکوں جنت پیا ݙینداں۔ اوئے حسان، آہدا نہ ہاویں کلہا ٹورے نے، اساں جو تیکوں کلہے چلاوݨا ہا، اپݨے عاشقیں دا شان ݙکھاوݨا ہا۔ مسلمان۔